دیدار اللہ سئیں نصیب کیتے۔ نبی سئیں دے عاشقو، باقی معاملات اچ کنجوسی کرو تے بھاویں نہ کرو، جیں ویلے مٹھے محمد دا ذکر ہووے، کنجوسی نہ کیتی کرو۔ سبحان اللہ، زوردار۔ حضرت صاحب موجود ہن، انہیں کنوں پچھو، جیں ویلے بندہ ہک واری سبحان اللہ کریندے، اللہ اوندے 90 گناہ معاف کر چھوڑیندے، 90 درجات بلند کر چھوڑیندے، 90 نیکیاں عطا کر چھوڑیندے۔ تے جݙاں گناہ گھٹدے پئے ہوون، نیک عمل ودھدے پئے ہوون، اپݨا سوہݨا نبی خوش تھیا ٻیٹھے۔ نبی سئیں دے عاشقو، تہاݙے سامݨے آیت پاک دا تھوڑا جیہاں حصہ تلاوت کیتم جو وقت مختصر ہے۔ میکوں ٹائم جیڑھا ݙسے نے، انشاءاللہ اپݨی ڳالھ مکمل کرݨ دی کوشش کریسوں۔ تساں سبحان اللہ کرو تاں ترجمہ کروں چا۔ عرشیں والا رب فرمیندے، ما جعل اللہ لرجل من قلبین فی جوفہ۔ فرمائنے، میں اللہ نہیں جوڑیا کہیں بندے دے سینے وچ ݙو دلیں کوں، حالانکہ اکھیں ݙو جوڑیم، کن ݙو جوڑیم، لب ݙو جوڑیم، ہتھ ݙو جوڑیم، قدم ݙو جوڑیم، کل عضو ݙو ݙو جوڑیم، تے دل کیوں ہک اے؟ ہیں واسطے جو دل وی ہک ہووے، دلبر وی ہک ہووے، مکان وی ہک ہووے، وچ رہݨ والا مہمان وی ہک ہووے۔ پچھوں یا اللہ، او کیڑھا مکان اے تے کیڑھا ہوندے وچ مہمان اے، جیندی خاطر ایہو بنگلہ جوڑیا رب رحمان اے۔ ٻولی اعلیٰ حضرت سئیں دی زبان اے۔ فرمائنے، دل ہے مقام حب محمد رضا سمجھ، جس دل میں یہ نہیں، وہ جگہ خوک و خر کی ہے۔ دل اوہو دل اے جیندے وچ میݙے محمد دا مقام اے، تے جیڑھے دل دے وچ رہندا خاص تے عام اے، او دل نہیں مال گودام۔ مسلمانو، آپ فرمائے نے، اگر دل دے وچ مٹھے محمد دی محبت کائنی، اے ولا سور تے گݙی ٻدھݨ دا بھاݨا ای، جے دل ہووے ہا، میݙا محمد وسدا نہ ہووے ہا۔ یارو، اتھوں پتہ لڳدے، سوا مصطفیٰ کریم دے ٻیا یار نہ دھاریں، اپݨی قسمت چٹ پدھرے نہ پیا ماریں۔ او دل وچ ہووے تے محمد کریم، دھیان اچ ہووے تے محمد کریم، ایں جہان اچ ہووے تے محمد کریم، ہوں جہان اچ ہووے تے محمد کریم۔ سبحان اللہ۔ مسلمانو،